شعبنا وحده. الله الله. شعبنا وحده، شعبنا صدقوني وحده فريد من نوعه. يكفينا شرفا كشعب أن أول الشهداء الذين سقطوا في هذه المعركة طوفان الأقصى جزائريين، واحد من بسكرة على ما أظن. الله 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 الله. هذا شرف يا أحبة رسول الله لهذا الشعب، لهذه الأمة. نعم، نحن في الأوائل، كنا دائما في الأوائل لأن بياتنا دائما كانوا في الأوائل. الجيش الوحيد في العالم اللي يقدر يقول غزة شعار، غزة شعار. سبحنا على لجج من دمانا. افتخر انني جزائري، الحمد لله يا ربي اللي درنا جزائريين. نفتخر، رجاله وخرجوا رجاله، وابطال وخرجوا ابطال. شكون الجيش اللي في العالم اللي يقدر يقول غزة شعار، غزة شعار؟ ما كانش. انه جيش واحد. ربي يحفظهم ان شاء الله، وليداتنا والمرابطين، جيش الشعبي الوطني. الله الله، الله. وكأن الله هيأ هذا الله الجيش الله. وغزة هذا. ربي يحفظهم ان شاء الله، ويحفظ وليداتنا، ويحفظ شعبنا، ويحفظ بلادنا ان شاء الله، ويحفظ قيادتنا اللي قدرت تخلي الشعب يعبر عن مكنوناته، وخلت الشعب يدير المسيرات، وخلت، الحمد لله رب العالمين. ربي يحفظ خاصة الشعب الجزائري. رسائل توصلنا من فلسطين وغزة اليكم ايها الشعب الجزائري، ادعمونا ولو بالدعاء، رانا تكلنا على ربي ثم عليكم، هكذا يقولون. الله.